ایݙوں سجھ ابھریا مائی آمنہ دا، اوݙوں روم دے کنگرے ڈلدے ڳئے۔ بے موسم باغ کھجوریں دے، ایݙوں پھپھڑدے آئے، اوݙوں پھلدے ڳئے۔ ایݙوں سجھ ابھریا مائی آمنہ دا، اوݙوں روم دے کنگرے ڈلدے ڳئے۔ بے موسم باغ کھجوریں دے، ایݙوں پھپھڑدے آئے، اوݙوں پھلدے ڳئے۔ ایݙوں ہتھ محبوب دے اٹھدے آئے، اوݙوں ظلم دے بادل ٹلدے ڳئے۔ ایندے خوشتر قدم زمین تے آئے، کائنات دے نقش بدلدے ڳئے۔ کیونکہ ہر ٹردا پور ونڄا ٻیٹھاں، میکوں یکدم دی ڈھل مار چھوڑے۔ ڳئے تولھے ترٹ ادھواݨے وچ، اروار چھوڑے نہ پار چھوڑے۔ جیندا وس چلے ہوں وس توݨی، ہتھوں مونڈھیں تے لݙ بار چھوڑے۔ ہم نشتر گھاݨ اچ ٻݙݨ والا، سرکار پکڑ تے تار چھوڑے۔ جو کیا پچھدو حال نکیر میݙا، ہک روح تے سو سو غم آ ڳئے۔ ایݙوں سر سکرات دی ݙانگ تلی، اوݙوں دید امید تے نم آ ڳئے۔ ریہا تر تر ݙیہدا ہر سنگتی، جݙاں نشتر ڳل تئیں دم آ ڳئے۔ محبوب دا ذکر وظیفہ ہا، اوہو مردے ویلھے کم آ ڳئے۔ جو جݙاں ہم عالم ارواح اندر، ہا عشق دا عین عیاں کافی۔ جݙاں آیاں عالم دنیا تے، ڳل پئے ڳن ڳیڑ زیاں کافی۔ جݙاں ویساں عالم برزخ اچ، ہوسی کفن تے یار دا ناں کافی۔ پرسوز حشر دی گرمی کوں، ہوسی زلف واللیل دی چھاں کافی۔ اب مقصد میلاد دا، محفل دا مقصد، جو حق سچ دی آ ݙسے کون تیکوں، کوئی ڳالھ انصاف دی بھاݨی نئیں۔ اور ایہو جئی تقریر تے میں کائنا کریساں، نہ میکوں کرݨ دا ݙا آندے، جیڑھی تقریر ہر کہیں کوں پسند آ ونڄے، کیونکہ ہر بندے دا اپݨا اپݨا مزاج ہے۔ کوئی سر پسند کریندے، کوئی نثر پسند کریندے، کوئی فضائل پسند کریندے، کوئی مسائل پسند کریندے۔ ہر بندے دی اپݨی اپݨی پسند۔ میں میلاد شریف دا مقصد بیان کریساں۔ اساݙے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دنیا دے اتے کیوں تشریف گھن آئے؟ اساں تے تاریخ اسلام کوں ایویں پڑھی ٻیٹھے ہیں، 14 صدیاں پچھوں تے ݙیکھ، اے ݙیکھ، نبی دی کندھ نال کندھ ہے، قریشی قوم دا، نبی دا چاچا ہے ابو لہب۔ اے کندھ نال کندھ ہے، رنگ ایویں ٻلدے جیویں بھا دے انگارے ٻلن۔ ڳورا، لیکن کافر ہے، کلمہ نبی دا نصیب نہیں تھیا، نبی دی شریعت دی چھاں نصیب نہیں تھئی۔ بھاویں رنگ دا گورا ہے، ہمیشہ ہمیشہ جہنم دا ٻالݨ ہے، ہمیشہ ہمیشہ دنیا آخرت دا برا ہے۔ لیکن ایکوں سکھݨے رکھ ہک پاسے، اوݙے ݙیکھ، حبشے وچوں آئے، حبشے وچوں آئے، گورا نہیں، رنگ دا سانولا ہے، قوم دا حبشی ہے، زبان توتلی ہے، ہونٹ موٹن۔ جناب سیدنا بلال پاک، آکھ ذرا سبحان اللہ، دور وچوں آئے تے جینکوں نبی دی شریعت نصیب تھئی ہے، جینکوں نبی دا قرب نصیب تھئے، میرے رسول دے دین نے سیدنا حضرت بلال کوں عزت دے پٹکے پوا تے کعبے دی چھت تے کھڑا تے بانگاں ݙیوائن۔ دل ہک دربار دا ہیلک تھئے، ٻئے پاسے اݙرݨ نہیں ݙتا۔ ہتھ جوڑ کرہیں جی سئیں آکھے، ول سر کوں پھنڈرݨ نہیں ݙتا۔ اینجھی عشق دی تاݨی تݨ چھوڑی، جو اڄ تئیں ادھرݨ نہیں ݙتا۔ ایہو خوشتر پاک بلال تاں ہے، جئیں سجھ کوں ابھرݨ نہیں ݙتا۔ تے لفظیں دے پوتی نگینے کھڑا ہاں، میں نادان ذکر نبی اچ ہاں شامل، میکوں ایویں لڳدے میں مدینے کھڑا ہاں۔ اللہ اکبر۔ یا رسول اللہ۔ حق چار یار۔ تاریخ اسلام دے ورقیں کوں پھرول تے ݙیکھ، جینکوں جینکوں نبی دی سنگت نصیب تھئی ہے، اچا کے ذرا سبحان اللہ۔ ݙیکھو، حضرت سیدنا خبیب بن عدی، اے نبی پاک دا صحابی، حضرت خبیب بن عدی، اے دشمنیں دے چک اچ پھس ڳئے، کافریں دے ہتھے چڑھ ڳئے۔ پچھے اللہ تعالیٰ معافی ݙیوے جیلے بندہ دشمنیں دے ہتھے چ آ ونڄے۔ دشمن دی مرضی ہے پچھے جیویں ورتاوے کرے، دشمن جو تھیا۔ یکے کافریں اپݨے سارے خاندان کوں سݙیا۔ او یکے کافر کٹھے تھیو، ہک نبی دا غلام ہتھے آیا پئے، جیندے جیندے جیرھی جنگ اچ مسلمانیں مارین، او یکے اپݨے موئیں دا ہی ہکے کنوں ہکڑا گھنو۔ پتہ نہیں کافریں نبی دے صحابی نال کیا کیتا ہوسی۔ تاریخ دے ورقے ݙسیندن، ذکر کرݨ واسطے، سݨݨ واسطے جیرھے لوک موقع دے اتے موجود ہن، جیں ویلے انہیں دا تصور تھیندا ہئی حضرت خبیب بن عدی نال کافر کیا کریندے پن، تصور دے وچ بے ہوشی اچ آ ویندے ہن، تصور اچ دشمن او سلوک کیتا۔ ہک لوہے دے پنجرے وچ بند کر ݙتے نے حضرت خبیب بن عدی کوں، نبی دے صحابی کوں۔ پنجرہ کیسا ہئی؟ تاریخ پڑھ کے ݙیسو، لوہے دا کوٹ ہئی، پیریں دے بھر نبی دے صحابی کوں ٻلھا ݙتے نے، پیریں دے بھر۔ ٹک تے نہ ٻہہ سڳدا ہئی، تلوں میخاں ہن۔ اتوں تے اٹھی نہ سڳدا ہئی، اتوں میخاں ہن۔ پچھوں تے کنڈ دی ٹیک نہ لڳ سڳدا ہئی، پچھوں میخاں ہن۔ جیݙے پاسا پھریں تے چودھاروں میخاں ہن، نہ ٹک سڳدے، نہ اتوں تے تھی سڳدے، نہ پچھوں تے تھی سڳدے، نہ اڳوں تے تھی سڳدے۔ ایسا لوہے دا کوٹ بݨوائے نے، مطلب ہے جیں ویلے اندروں ٻلھا کریں تے اوں کوٹ کوں جندرا مارے نے، نبی دا صحابی کہیں پاسے پھر نہیں سڳدا۔ او کوئی تیݙے میݙے ورگا تے کائنا ہئی جو ولا اتھائیں رام رام شروع کر ݙیوے ہا۔ حضرت خبیب بن عدی پنجرے وچ، آکھ ذرا سبحان اللہ۔ قاری صاحب، اٹھ ݙیہاڑے ٹپ ڳئے، نبی دا صحابی لوہے دے کوٹ اچ۔ نہ ݙتے نے پاݨی دا گھٹ، نہ ٹکر دا گراں، نہ کوئی فروٹ، نہ کئی شے۔ ٻیٹھے حضور دا غلام، متھے تے وٹ نہیں، آکھ ذرا سبحان اللہ۔ عقل دے گھوڑے نہ بھڄاویں۔ قلندر لاہوری فرمیندن، عقل کو تنقید سے فرصت نہیں، عشق پہ اعمال کی بنیاد رکھ۔ ایں تصور اچ نہ ونڄیں، مولوی صاحب کینجھی ڳالھ کریندا ٻیٹھے، ݙو ترائے ݙیہاڑے بندے دے اندروں کئی شے نہ ونڄے، بندہ بچدا نہیں۔ اٹھ ݙیہاڑے لوہے دے کوٹ اچ ٻیٹھا رہ ڳئے، کھادا پیتا کئی شے نہیں، بچا پیا رہ ڳئے۔ ساݙے بزرگ فرمیندن، جینکوں رب رکھے، اونکوں کون چکھے؟ ہیں جی؟ کیونکہ تیݙا میݙا تے نہ ہئی، نبی دے صحابی دی بات ہے، جینکوں قرب الی اللہ نصیب ہئی۔ اٹھ ݙیہاڑے تھی ڳئن، کجھ نہیں ݙتا۔ ہر شام کوں کراڑ ہندو میٹنگ کریندن، بھئی اجو ہی رات مر ویسی، اجو ہی رات مر ویسی۔ لیکن نبی دا غلام اللہ دے حکم دے نال اندروں ٻیٹھا رہ ڳئے۔ اٹھ ݙیہاڑے ٻئے ٹپ ڳئن، 16 ݙیہاڑے گزر ڳئن۔ ہݨ رات دا اے سارے انگریز کٹھے تھی تے انہیں نے مشاورت کیتی، بھئی ہݨ اڄ 16ویں ݙینہوار ہے، ہݨ تے ہیندا بچݨ وی بالکل ناممکن ہے۔ اجو سویرے دروازہ کھلیسوں، کہیں میخ اچ پوتا کھڑا ہوسی، پنجرہ کھول تے اساں درندیاں دے اڳوں چا سٹیسوں۔ لیکن صدقے ونڄاں حضور دے دین توں، 16 ݙینہہ دے بعد سارے کراڑ تے کافر کٹھے تھی تے آئن، آون ہوں لوہے دے کوٹ دے وچ ݙاند دے سر ڈھول انگور دا بوجھا وچ لٹکیا کھڑے، نبی دا صحابی کھاندا ٻیٹھے۔ جئیں دل وچ عشق نبی دا ہے، اوندی بݨدی ہے ڳالھ بھاویں جتھ ہووے۔ اکھ پھرکدی وچ سفر کٹیج ویندن، بھاویں کئی سو میل دی وتھ ہووے۔ ہر چیز کوں ݙیہدن تلی تے، کوئی چیز بھاویں جتھ کتھ ہووے۔ اوندا دل نادان مدینہ ہے، بھاویں اتھ ہووے، بھاویں اتھ ہووے۔ بھئی جئیں جئیں خدا رسول کوں یاد کیتے، جئیں جئیں قوم دا پولی ہے، کمہار ہے، ارائیں ہے، جس قوم نال تعلق رکھدے، مرد تے مرد رہ ڳئے۔ اساں عورتیں دی تاریخ کوں پڑھی ٻیٹھے ہیں۔ ساریاں عورتیں دے کم کنجریں والے تے نہیں۔ کجھ عورتاں ایسیاں وی تے ہن جئیں فرید الدین مسعود جیہے پتر ڄمائے۔ کجھ عورتاں ایسیاں وی تے ہن، جئیں خواجہ غلام فرید کوٹ مٹھݨ دے شہزادے ڄمائن۔ ساریاں تریمتیں تے گندیاں نہیں۔ الخبیثات للخبیثین والخبیثون للخبیثات والطیبات للطیبین والطیبون للطیبات۔ قرآن دا فیصلہ ہے۔ فرمایا، مردو، کم کرو بندیاں آلے تے چنڳے، اس واسطے جݙاں تساں چنڳے کم کریسو، تہاݙے نکاح واسطے اساں چنڳیاں عورتیں دا انتخاب کیتے۔ جیڑھا جوان چنڳا، اس دی عورت چنڳی۔ جیڑھا جوان خبیث، اس دی عورت وی خبیثہ۔ قرآن فرمائے۔ رابعہ ناں دی مئی، سݨیے وے رابعہ بصری، آکھو سبحان اللہ۔ ہیں؟ اسماعیل ناں دا بندہ ہئی، او اس دا ابا ہئی، بصرے دے رہݨ آلے۔ رابعہ، حج دا قافلہ ٹریے پیدل۔ بی بی رابعہ کوں پتہ لڳ ڳیا بھئی لوک حج تے پیدل ویندے پن۔ بی بی صاحبہ نے اپݨا سامان ٻدھ گھدے۔ پنڈ، پاݨی، ستوں، جو وی زاد راہ ہئی، جناب بی بی رابعہ نے ٻدھ گھدے ڳنڈھڑا سامان دا، اپݨی سواری تیار کیتی ہے، گݙا۔ گݙا اپݨی سواری تیار کیتی ہے۔ لوک اپݨے اپݨے سوارے تے ہن، کجھ اٹھیں دے اتے ہن، کجھ گھوڑیں دے اتے ہن، کجھ گݙیں دے اتے ہن۔ حضرت بی بی رابعہ بھی سواری دے اتے اپݨا سامان رکھ کریں تے ہݨ پیدل سفر ویندے پن۔ بصرے کن گھن کریں تے مکے شریف تک رستے وچ کئی راتاں پئے ڳئے، پیدل تاں پندھ ہئی۔ ہک رات انہیں حاجیں دی ایسی وی آئی ہے، رات دا انہیں پڑاؤ کیتے بھئی سویرے خیمے پٹیسوں تے سفر جاری کریسوں۔ سویرے جیلے اٹھن، ہر کہیں اللہ رسول کوں یاد کر کریں تے اپݨے سواریں دو منہ کیتے۔ بی بی رابعہ وی نماز پڑھ کریں تے اپݨی سواری دو ونڄے، سامان دی ڳنڈھڑی لاتھی ہے، لیکن سواری موئی پئی ہے، گݙا مر ڳئی ہے۔ سفر پچھوں ڈھیر سارا کر رہے ہیں، اڳوں تے ڈھیر سارا بچا کھڑے۔ ہݨ یکے اپݨا سامان ٻدھ تے اپݨے سواریں تے سفر شروع کرݨ لڳن۔ بی بی رابعہ بصری وی تے اپݨی کیفیت بیان کیتی ہے، کوئی میکوں وی تے نال نیوݨ والا ہووے۔ سارے مسافریں ہتھ چا ٻدھا، انہیں آکھیا، بی بی تیرے سامݨے کتنا سفر ہے، ساݙے سواریں دا حال ہی ݙیکھ، ہر کہیں دے نال سامان اپݨا پورا پورا ہے، توں ڄاݨ تیݙا خدا ڄاݨے۔ پچھوں تے ونڄے تے تیݙی قسمت، اڳوں تے تݨے تے تیݙا نصیب، اتھائیں جنگل دی جھاڑی اچ رل مرے تے تیݙی اپݨی قسمت۔ اساں آپ جوڳے ہیں۔ بی بی رابعہ کہیں حوالے نال متھے تے مونجھ نہیں آندی، دھاڑ فغاں نہیں کیتی، سر نہیں کٹیا پٹیا، سارے قافلے والے چلے ڳئے۔ اتھائیں جنگل دی جھاڑی وچ بی بی کھڑ کریں تے اللہ دی بارگاہ وچ ݙو رکعت نماز صلاۃ الحاجت اللہ دی بارگاہ وچ نفلی پڑھیاں، نفلی پڑھ کریں تے بی بی رابعہ دعا دے ہتھ چاتن، اے قادر مطلق ذات، میں تیݙی بارگاہ وچ ݙو دعائیں منگدی آں، میݙی ہک تے قبول کر چا۔ جنگل دی جھاڑی ہے، کلہی مئی ہے، سواری مر ڳئی ہے، سارا ساتھ ویندا پئے۔ بی بی جنگل دی جھاڑی وچ کھڑ کریں تے کہیں بھوپے پیر دو نہیں پنی۔ جاڳدے ٻیٹھو؟ چنڳا بھلا چکر ہے ساݙے وچ، گھر دے حالات سدھے کرݨ واسطے بھوپیاں کنوں بھڄ ویندے۔ مت مریج ڳئی بھائی، کوئی عقل کول کم۔ جب اللہ دا در ہے، نبی دا آستانہ ہے، توں اپݨی صلح کر اللہ نال۔ پتھر دے ڈھڈ اچ کیڑے کوں ٹکر ݙے سڳدے، تیکوں بکھ مریسی؟ کجھ انسانیں والے کم کر ݙے۔ اے جنگل دی جھاڑی وچ بی بی رابعہ کھڑی ہے۔ او وی جیڑھی تیری عورت تیکوں کہیں حوالے نال مشورہ ݙیوے، بوچھݨ چا تے بھوپے کنوں ونڄ سنگھیندیں۔ گھر مندریا پئے، کم رکیا پئے، دشمن لڑیا کھڑے۔ کوئی نہیں تیرا دشمن، توں اپݨی ذات دا آپ دشمن ہے۔ توں ݙس، اے جیڑھے مجمع وچ جیڑھا پنج ٹائم the نمازی ٻیٹھا ہووے، ٹکر دا گرانہہ جیندا حلال دا ہووے، اکھ اچ جینکوں حیا دے سرمے ہوون، او ݙسے محفل اچ مسجد اچ ٻہہ کریں تے آکھے میں تنگ ہاں۔ سدھی ڳالھ ہے بھئی، کوئی اٹھے تہاݙے وچوں جیڑھا آکھے نمازاں میں یکیاں پڑھدا پیاں، میݙی اکھ کݙیں غیر کوں نہیں تکیا۔ جاڳدے ٻیٹھو؟ دعویٰ کر کے آکھے۔ میرے دوستو، اے اللہ رسول دا آستانہ ہے، ایہدے وچ کہیں حوالے نال بوگس کم نہیں چلدا۔ رجوع الی اللہ جیڑھا کریندے، رزق دا ذمہ کرم ہوندے اپݨے ہتھ وچ۔ بی بی رابعہ فرمیندن، میں اللہ دی بارگاہ وچ ݙو نفلی پڑھ کے دعا دے ہتھ چاتن، عرض گزار تھئیاں، میرا کریما، ݙو دعائیں منگدیاں، میری ہک تے قبول کر چا۔ ہݨ ݙو دعائیں کیڑھیاں منگیاں؟ عرض کیتے، میرا کریما، یا تاں میݙی گݙا جیندی کر، میں ایندے اتے چڑھ تے تیݙے گھر آواں۔ میݙی سواری زندہ کر، توں تے قادر مطلق ذات ہیں، توں سکے کوں ساوا کر سڳدیں، توں مردہ کوں زندہ کر سڳدیں، توں میری سواری کوں زندہ کر، میں تیݙے گھر تے زیارت واسطے آواں۔ جے اپݨی کہیں حکمت دے تحت میری سواری زندہ نوی کریندا، ول توں قادر مطلق ذات ہیں، اے سارے پردے ہک پاسے ہٹا، میں اتھائیں جنگل اچ کھڑ کریں تے تیݙے گھر کوں ݙیکھ تاں گھناں۔ ہݨ ݙو دعائیں بی بی رابعہ منگین، ہاتف غیب وچوں جیڑھا ولدا ہے، اللہ فرمایا، رابعہ، توں اپݨی زندگی وچ میݙے ہر حکم کوں منیئی تے میں تیݙیاں ݙو وچوں ہک مناں، میں وی اپݨے شان رحیمی ݙکھالاں تیکوں، تیݙی سواری وی زندہ کرینداں، اتھائیں جنگل دی جھاڑی وچ تیکوں اپݨے گھر دی زیارت ہی کروینداں۔ نعرہ تکبیر، اللہ اکبر۔ نعرہ رسالت، یا رسول۔ نعرہ خلافت، عظمت و شان مصطفیٰ۔ اور سنو، آخری ڳالھ، اچا آکھو ذرا سبحان اللہ۔ حضرت سیدنا سلطان باہو پاک، جھنگ دا شہزادہ، طبیعت خراب، مریدیں، خلیفیں حضرت دی خدمت وچ عرض کیتا، قبلہ، تہاݙی طبیعت خراب ہے، جے اجازت ہووے تاں تہاکوں فلانے حکیم کنوں گھن ڄلوں، سکھ ہے، قدیمی ݙاݙے بابے کنوں حکیم ہن، سیاݨا وݙا ہے، تہاکوں گھن ڄلوں، تہاݙی طبیعت ݙکھاؤں۔ حضرت سلطان باہو فرمایا، میکوں پہلے نہ گھن ڄلو، پہلے ݙیکھ آؤ ہووے سہی، پچھی آؤ، جے ٻیٹھا ہووے تاں ولا میکوں گھن ڄلائے۔ سیدنا سلطان باہو جیں ویلے اپݨے خلیفے کوں حکم کیتا، خلیفے ٹر ڳئے سکھ کول، حکیم کول۔ ٻیٹھا ہی دکان تے، ساݙے پیر سئیں دی طبیعت خراب ہے، گھدی آؤں، ہݨ دا ہتھ تے ݙیکھو۔ اوں سکھ حکیم آکھیا، بھئی کیڑھا تہاݙا پیر ہے؟ انہاں آکھیا، ساݙا مرشد جناب سلطان باہو پاک۔ ہائی سکھ، اس آکھیا، اوئے میں تے ٻیٹھاں، لیکن تساں اپݨے پیر کوں میݙو نہ گھنو۔ اساں منڈھ کنوں ڳالھ سݨدے آئے ہیں، جس دی دید تہاݙے پیر تے ونڄ پووے، او اپݨا مذہب چھوڑ تے نبی دا کلمہ پڑھ گھندے۔ تہاݙے پیر دے وجود وچ ایسا اثر ہے، جیڑھا وی تہاݙے پیر دے چہرے تے ݙیکھے، او اپݨے ݙاݙے بابے دے دین مذہب کوں، دھرم کوں چھوڑ تے او کلمہ پڑھ گھندے۔ لہذا تساں اپݨے پیر کوں نہ گھنو۔ رہیا مسئلہ تہاݙے پیر دی طبیعت دا، چولا پیر دا چا تے آؤ، میں سنگھساں۔ سکھ آکھیا، پیر دا چولا چائی آؤ، میں سنگھساں۔ تہاݙے پیر دے بدن وچ جیڑھی بیماری ہے، او چولے وچ اثرات آئے کھڑے ہوسن۔ چولا میں سنگھ کریں تے تہاݙے پیر دی بیماری وی ٻجھ گھنساں، میں دوائی وی ݙیساں، تہاݙا پیر ٹھیک ہی تھی ویسی۔ میں نہیں ڄلدا، اونکوں وی نہ گھن آؤ۔ ہݨ مرید جیں ویلے سکھ حکیم کولوں آئے تے مرشد دی بارگاہ وچ سارا ماجرا سݨایا، حضرت دا دریائے ولایت ٹھاٹھ وچ آیا، کیونکہ فاذکرونی اذکرکم، اللہ فرمیندے، جیڑھا میݙا تھی ویندے میں ہوندا تھی وینداں۔ اے تے جی دی جی ہے، جیندے جتنا تعلق ہووے۔ حضرت قبلہ باہو سلطان سئیں فرمایا، ایں سکھڑی رن دے پتر کوں آکھو، اے میݙا چولا سنگھ تے میݙی بیماری ٻجھ گھنسی، تے سلطان باہو دا چولا اینکوں کلمہ نہیں پڑھوا سڳدا۔ فرمایا، چائی ونڄو میݙے چولے کوں، جے میݙے چولے دے وچ میݙے بدن دی بیماری آ سڳدی ہے، تے میݙی بدن دی عبادت دی برکت ہی میݙے چولے وچ خدا رکھ سڳدا ہے۔ سیدنا سلطان باہو دے چولے کوں چا کریں تے مرید جیں ویلے پہنچے، اڄݨ سکھ دے قریب نہ ڳئے ہن، پرے کنوں دید سکھ دی چولے تے ڳئی ہے، دید اتھائیں کھڑی رہ ڳئی ہے، زبان تے نبی دا کلمہ جاری تھی ڳیا۔ ہک کامل بندے دے بدن دی عبادت دی اجرت ݙیکھ، بدن دے وچوں نکلے ہوئے نور کپڑے وچ کیویں منتقل تھین اور کپڑے دے نورانیت نے سکھ دے کفر کوں کیویں مٹائے۔